السلام عليكم ورحمة الله أعزائي التلاميذ، مرحبا بكم مرة أخرى في متابعة إنجاز تمارين السلسلة الثانية الذي يتعلق بالدرس الترتيب في مجموعة بالنسبة للتلاميذ اللي بيوصلوا وتقدروا l'exercice comme suit: simplifier et calculer، يعني بسط ثم احسب ولا واحسب العبارات التالية. L'expression A qui égale la valeur absolue de 3 moins 2 fois racine carrée de 2 moins 2 fois la valeur absolue de racine carrée de 5 moins 2 fois racine carrée de 3 plus 3 fois la valeur absolue de racine carrée de 3 moins racine carrée de 5. Bon, donc باش نحسب خصني نبسط. إذا باش نحسب خصني نحيد هاد الإشارة تاع القيمة المطلقة، لا فالور أبسولي. إذا باش نحسب خصني لا فالور أبسولي خصها تحيد. باش غتحيد الخاصية الأولى ديال لا فالور أبسولي اللي تنعرفوها أن هادي دائما موجبة. علاش؟ لأن لا فالور أبسولي ما هي إلا مسافة. فاش تكون عندي واحد لو بوان إي إم دابسيس إكس، حنا نتبع المستقيم مثلا هذا هو صفر. إذا كان إكس بوزيتيف، إكس إم بوان إم دابسيس إكس، دونك لا فالور أبسولي دو إكس هي اش هي؟ راه هي لا فالور أبسولي ديال إكس إم، يعني لابسيس تاع إم إكس إم موان إكس ديال لو بوان أو مثلا اللي هي صفر. إذا هاد الفرق بين إكس إم و إكس أو يعني صفر هو مسافة النقطة إم من النقطة أو. إذا تكون موجبة دائما موجبة، أو مسافة العدد إكس من العدد صفر في حالة مثلا كان إكس سالب. إذا مسافة النقطة إم بريم في هاد لوكا هي يعني القياس ديال هاد المسافة هي إكس واحدة، دائما تكون موجبة. كان إكس سالب، إذا لا فالور أبسولي دو إكس المسافة موجبة، باش يكون موجب تنضربو في ناقص واحد. إذا عموما لا فالور أبسولي دو إكس هي تساوي إكس سي إكس بوزيتيف تتساوي موان إكس لوغسك إكس ستريكتومون نيجاتيف. دونك باش نحسب هادو خصنا نحيد القيمة المطلقة. باش غنحيدها بهاد الخاصية. إذا نشوف دابا هاد العدد واش يعني الفرق واش سالب ولا موجب. لهذا غادي نقارن 3 مع 2 في الجبر المربع على 2. إذا 3 أو كاري اللي هي 9 و 2 جبر مربع 2 أو كاري هي 2 أو كاري هي 4 في جبر مربع على 2 أو كاري هي 2 نضرب 2 هي 8. إذا 9 أكبر من 8. إذا هاد العدد موجب، يعني 3 أكبر من 2 جبر مربع على 2. إذا ملي موجب إذا أ غيساوي لا فالور أبسولي ديال 3 موان 2 فوا نعاودو نكتبو 3 موان 2 فوا راسين كاري دو 3 غتساوي 3 موان 2 فوا راسين كاري دو 3 موان 2 لا فالور أبسولي ديال 5 موان 2 راسين كاري دو 3 بليس 3 لا فالور أبسولي ديال راسين كاري دو 3 موان راسين كاري دو 5. هاد عاوتاني موان 2 فوا لا فالور أبسولي ديال راسين دو 5 موان 2 فوا راسين كاري دو 3. إذا هذا أو كاري غيعطيني 5، هذا أو كاري يعطيني 4 في 3 على 12، إذا 5 صغر من 12. إذا هذا عدد سالب. إذا لا فالور أبسولي نتاعو غتساوي ناقص هاد العدد، يعني ناقص إكس، هي ناقص بين قوسين راسين دو 5 راسين دو 5 موان 2 فوا راسين كاري دو 3 بلوس 3 فوا
عندي تاهي لا فالور ابسولو ديال راسين كاري 3 موان راسين كاري دو 5 يعني 3 انفيريور ا 5 دونك راسين كاري دو 3 انفيريور راسين كاري دو 5 دونك هذا نيجاتيف دونك لا فالور ابسولو نتاعو هي موان راسين كاري 3 موان راسين كاري دو 5 بوي اون كالكول دابا عندي 3 موان 2 فوا راسين كاري دو 2 نحيد الاقواس عندي هنا موان فوا موان صافي بلوس 2 fois racine carrée de 5. عاوتاني عندي هنا موان 2 fois 2 لأن هاد ناقص مع ناقص ها هي ولات زائد ولات بقينا 2 fois racine 5 موان 2 fois 2 4 racine carrée de 3 موان 3 racine carrée de 3 موان 3 racine carrée de 5 qui est égal 3 هنا بوحدة هاي racine carrée de 2 بوحدة moins 2 racine carrée de 2 racine carrée de 5 عندي 2 racine carrée de 5 moins 3 racine carrée de 5 هي moins racine carrée de 5 لذلك moins 4 racine carrée de 3 moins 3 fois racine carrée de 3 ça fait moins 7 racine carrée de 3. Donc voilà pour A. بالنسبة ل B هنا عطاونا B égale la valeur absolue de 3x moins la valeur absolue de moins x moins 2 tout sur moins la valeur absolue de x plus 2 mais avec x inférieur strictement à la valeur absolue de x. مزيان إذا هاد لا كونديسيون هي اللي خصني نتحقق منها. إذا هاد إكس كي غيكون واش موجب ولا سالب ولا بجوجهم. إذا هاد إكس سي ان ريال ممكن يكون بوزيتيف ممكن يكون نيجاتيف. مثلا عطاوني لا كونديسيون إكس انفيريور ستريكتومون على لا فالور أبسولو دو إكس. دونك هنايا كاين دو كا. إلا كان إكس نيجاتيف مثلا أون برون باغ إكزومبل إكس إيكال موان 2. مزيان غنعوض إكس دونك موان 2 واش انفيريور ستريكتومون على فالور أبسولو ديال موان 2 اللي هي 2. فعلا موان 2 est inférieur strictement à 2 donc la proposition في هاد لو كا est vrai. نشوف pour le deuxième cas إلا كان إكس strictement positif واش هاد إكس مثلا si on prend x égale 2 هاد 2 واش فعلا strictement inférieur à la valeur absolue de 2 qui égale 2 واش 2 inférieur strictement à 2 non c'est faux. donc هنايا هاد la proposition fausse. donc هاد la condition تقود بنا إلى أن هاد العدد x عدد سالب. donc on a b égale la valeur absolue de 3x moins la valeur absolue de moins x moins 2 tout sur moins la valeur absolue de x plus 2 qui est égal. Donc on a bien vérifié que dans ce cas x est négatif. Donc combien égale la valeur absolue de 3x. Il est x négatif donc la valeur absolue de x égale moins x et la valeur absolue de 3 fois x هي la valeur absolue ديال 3 اللي هي 3 fois la valeur absolue de x اللي هي moins x. donc تساوي moins 3x moins la valeur absolue de moins x. la valeur absolue de moins x هي هي la valeur absolue de x. la valeur absolue de moins 2 هي la valeur absolue ديال 2 اللي هي 2. donc هنا moins x moins 2 sur moins la valeur absolue de x sachant que x est positif donc la valeur est négative donc les x négatif donc la valeur absolue de x غادي نعوضها moins x plus 2 qui égale
moins 3x, moins, ça fait plus x. Moins 3x plus x, ça fait moins 2x, moins 2. Sur moins, ça fait x plus 2. Donc, on dit moins 2, moins 2. Donc, je peux factoriser par moins 2. Donc, moins 2, facteur x, moins 1, sur x plus 2. Donc, lorsque x est strictement inférieur à la valeur absolue de x, l'expression de p est moins du facteur x moins 1 sur x plus 2. Et pour tout x qui est strictement négatif. Donc on passe à l'exercice numéro 2.